عايلة دريس عايلة كي الناس تحب التحواس، القضيان خلاص والتلفزيون اللي في صالون كتر فيه تكسر الراس. في ارديز حجه وفرجه، الدراري يزهاو وتماك يلقاو كل حاجة. La carte fidélité تعطيكم بزاف les facilités، ديروها ديما في جيبكم، حاجة ما تولي غالية عليكم. ارديس للجميع. قوة التنظيف لسائل الأواني Aigle ما فيهاش شك، تسمح لي بالحصول على لمعان مثالي ممزوج برائحة مثيرة. سائل الأواني Aigle يحمي يدي بفضل vitamine E. يدي اللي في كل الأوقات لازم يحتفظوا بجمالهم. سائل الأواني Aigle يهنيك ويحافظ على يديك. Aigle، اللي يهمنا هو انتوما. تعرف بالقدرة على الفعل، بالاستطاعة على التجاوز. هي توجد بتعدد في الطبيعة كالأسطورة الضائعة، محددة لتميز حليبنا والتي نسميها بالقوة الحليب. لرامي حليبي قوتي. والآن رامياب القوة بالشوكولا. واحدة اخرى مع un guest واحد اخر، une personnalité artistique واحدة اخرى اللي رايحين نخدموا معاها، اللي هو جوبا توغي، معروف في الغنية القناويه كم تعرفوه bien bien، و il est d'une grande famille، une famille sportive اللي هي la famille شويحه. اسمه الحقاني عبدو شويحه، ses frères كاع جازوا على الفريق الوطني وشرفوا les couleurs nationales. حبيبي جوبا توغي انا نستناو فيه، ارواح لينا، ارواح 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 خويا. السلام عليكم خويا، ça va؟ وانت يا ça va؟ لاباس bien؟ الله يهنيك، واش راك خو؟ Ça va bien؟ Voilà notre personnalité artistique اليوم يخدم معانا que du top، que du top خويا. L'émission تاعنا on ramène le gratin des artistes algériens، هذا سمعوه بزاف، القناوه le top، ومن قبل كان في ال hip-hop ومن بعد عاود ولا القناوه، le style de قناوه، et il le réussit très très bien. انا je suis l'un des fans، donc توما السير يعجبكم يا ناس الخير. نروحوا الكوزينة مع خويا جوبا توغي ونعاودوا ما تبعونا، نروحوا نديروا فيها مرميطه مليحة ولا dessert شباب مع هيا. عاودنا ولينا ليكم يا ناس الخير، انا وخويا عبدو اللي تعرفوه sous le nom artistique تاعو جوبا توغي، باش يخدم معانا un dessert. حبينا نديرو un dessert، راكم تعرفوا القناوي واش يحب، يحب الحلو بزاف والحلاوه مليحة وليد خالتي، راني معاك انا تاني. Donc on va commencer à faire، خيرنا حبينا نديرو un croustillant aux fruits ولا à la fraise، حاجة simple و très très bonne و rapide، تنتكل باردة aussi. نبداو حنايا la recette فيها exactement حوالي 850 غرام تاع la fraise، عندكم une feuille نتاع la pâte feuilletée، عندكم حوالي 1 لتر تاع la crème au beurre، وعندكم du chocolat. Et on va préparer معاكم le caramel salé. Le chocolat راح نديرو له une ganache، c'est-à-dire que نزيدو له حليب و crème fraîche pour faire le nappage من الفوق تاع le croustillant تاعنا. Donc خويا، Bah ça va, ça va. C'est pas un truc. C'est très facile. C'est facile. C'est très facile à réaliser. شي حاجة اللي واعرة بزاف كاع. يعني facile ماسيل la recette فيها يعني وقت كي تكون في الدار et tu prépares, tu commences à préparer، صح c'est vrai. C'est un truc à préparer يعني rapidement باش on sait jamais يجوك ضياف هكذا l'imprévu هكذايا très bien fait. عندك les trucs de base، tu as les trucs de base، c'est-à-dire كيما la pâte وكذا عندها الوقت تاعها تاع الطاي. حنا pour éviter يعني ليك نتايا والناس باش ما يكرهوش يقعدوا معانا يشوفوا، donc on a préféré faire. هاد les préparations de base à l'avance في la cuisine تاع hypermarché ارديس، وجينا لهنا on monte le gâteau تاعنا. شابو الارديس. Et on en profite au maximum منك نتايا ومن les actualités تاعك، parce que vous êtes et vous faites le buzz، vous êtes la tendance. راك يا خويا demandé par tous les plateaux تاع les chaînes تاعنا وتاع شروق. هما ما داروليش gâteau chocolat يا. شد لي هكذا اخو. Bien sûr. Donc لازم تكون toujours تجيب les nouveautés باش le public يريح toujours، يعني متعطش باش يسمع. Bien sûr. Les émissions، plutôt les albums تاعك. Les albums ولا les émissions ولا c'est parce que tout en lien avec la musique. En tout cas, أنايا، je suis quelqu'un اللي est fan de la musique gnawa. و j'ai assisté gnawi ولا gnawa et j'ai assisté à l'un de vos concerts. Oh, ça fait plaisir. Voilà, j'ai assisté. بنو زيدون ولا ما خفتش نكذب. Ouais. Donc, j'ai assisté أنا والعائلة تاعي. C'est familial. يعني vous pouvez partir à n'importe quel moment اللي يكون فيه خويا جوبا توغي يخدم في القناوة. حاجة واحدة اخرى، vous sortez يديكم. حاجة ما تامنش، حاجة قناويه حتى لتما. Voilà، وزيد لها شوية حلاوه. زيد لها شوية حلاوه، راك تعرف. C'est toujours. ابا لازم. تعرف دير les rosaces؟ اي نوريك واحد العفسه. اي وري لي هذيك هكذايا. Non. Non، هكذا. نوري لخويا وانتايا لي tu vas composer gâteau ولا ta pâtisserie. تعطيني وحده essai ماشي؟ Bien sûr خو، bien sûr. شوف سهله. OK. وديرهم intercalés، toujours intercalés، voilà. حسابات كوزا. Tu intercales باش نزيدو نديرو فيهم de la fraise. هاك خو. كمل. Oui، وانا en parallèle نطلع لكم le caramel salé، وانتيا monsieur le réalisateur، notre Spielberg algérien، خويا صالح زيوي، le grand des grands، وما رانيش نكذب ولا راني نشيت له ولا راني نبلعط فيه، je suis en train de dire la vérité. اعطيني ال jingle باش نديرو l'astuce du jour. رامي من المراعي، جديد وطبيعي اللذيذ. L'astuce du jour، قلت لكم le caramel salé، pour le réussir، jamais ديروا un sirop caramélisé، c'est-à-dire ما ديروش الماء وسكر وتخليوه il réduit. Vous faites carrément du sucre à la poêle، تحطوه، تزيدوا له la crème fraîche، ومن بعد تزيدوا له une noisette de beurre et du sel. De préférence le beurre تاعكم يكون du beurre salé، ولا لا لا اسماء؟ Du beurre salé. Donc لازم يكون le beurre salé. Donc نقعدوا هنايا نخدموا حتى يذوب le caramel تاعنا. Entre-temps نعاودو نشعلوا لهنايا. L'affaire راهي عبز يسيلا، ça fait plaisir. نحطو هنايا يسخن شوية le chocolat تاعنا et on fait une ganache. Une ganache نزيدو له شوية حليب، وحنايا راح نزيدو له حليب بالشوكولاته تاع رامي اللي هو هايل، et ça peut donner un résultat magnifique. Donc هنا راك تشوف comment on commence à monter le croustillant تاعنا aux fruits. Ce qui fait entre chaque كدا تحط في الوسط. OK. C'est très simple. علاش قلت لك انايا c'est pas un truc qui est très، يعني قال حاجة واعرة ولا، au contraire. Toujours donner de la base. Donc, vous êtes d'Alger exactement وين؟ بلكور. De Belcourt، marché 12. قول لي، حبيت نسقسيك انا، ça m'a toujours brûlé les lèvres. Est-ce que football؟ Est-ce que لا لا ماشي ال football. Est-ce que vous avez pratiqué le basketball؟ Parce que c'est toute la famille شويحه qui a. Moi je suis le dernier في les شويحه. نعم، le plus jeune. Le plus jeune. Ouais. Moi je suis le plus jeune et لعبت باش ما نجينكش. Voilà. لعبت ال senior، quatrième année senior، ومن بعد هذا نحطه من هنايا de côté. Voilà، ايه كمل. هاو ça va، ني شفيت شوية à peu près. ايه كمل لي خويا. De passage, on remercie كاع ولاد بيلكور. واو. Et on remercie ولاد حومتي اللي on m'encourage beaucoup. On me soutient beaucoup. Mais sincèrement, Ça fait plaisir. on me soutient beaucoup. C'est pas ولاد حومتك. C'est خاوتي، c'est pas. C'est pas ولاد حومتك، c'est toute l'Algérie qui. Ouais, mais plus ولاد حومتي parce que. والله العظيم غير راني نهضر لك من قلبي. Non mais sincèrement. والله يا عبدو. Sincèrement كوزا، j'ai jamais eu زعما نروح نلعب كاش جهة ولا زعما festival ولا concert، زعما يقول لك ما جاناش غاشي ولا زعما جانا غاشي شويه، tu vois شغل ما انا ما في هذاك الباب، non. الحمد لله. Merci beaucoup، انا راني فرحان sincèrement parce que à chaque fois كي نشوف l'émission نقول انا ما يعرضونيش انايا كيفاش. وانتوما يا ناس الخير، انتوما يا ناس الخير، انا خويا عبدو va finir de monter le dessert تاعنا ونعاودو نولوا ليكم et on va déguster ensemble انا و mon frère de sang خويا عبدو. ميرسي. يا سلام. سائل الأواني Aigle يهنيك ويحافظ على يديك. Aigle، اللي يهمنا هو انتوما. La question du jour يا ناس الخير. عبدو، حنا كل يوم نمدو une question على le plat ولا le dessert ولا اللي نخدموه. Donc la question du jour تاعنا ليكم: quel est le fruit اللي خدمنا به هاد le croustillant هذا؟ Quel est le fruit frais اللي خدمنا به هاد le croustillant هذا؟ او باللغة العربيه، واش من فاكهة طازجه خدمنا بها هاد le dessert تاعنا؟ Normalement سهله. Bien sûr، bien sûr. ما حبش برك يقول لكم شغل عطالكم هذه، mais normalement سهله، شغل ما حبش يقول لكم واش من l'ingrédient اللي خدمنا به الاخر. وكاين فائز تاع الحصة اللي فاتت، اسمه يظهر تحت الشاشه، il note bien pour que يجي يدي معنا cadeau لهنايا sur place. وهنايا قلت لك يا اخي هذا نسحقوه مقبلات، donc هكذا نزيدوا له شوية chocolat toujours. شغل panache. Voilà، un peu de chocolat. ايوا. جواني، j'imagine لما يشوفوا مساكن. Bon courage، يعطيكم صحة، bon courage. C'est tellement facile que n'importe qui peut le faire à la maison, genre tranquille et tout. Ouais. Bah ouais، c'est clair، كيما قلت لي الحاجة هذه l'art لازم تحبه. لازم تحبه. لازم تحبه، même la pratique et tout قدامي لازم تكون تحب. Important، لازم تكون تحب الحاجه. C'est même truc الموسيقى de façon. والله غير c'est le même truc، tout ce qui est artistique، c'est-à-dire tout ce qui est fait à la main ولا avec une recherche ولا. Bah quand même يديروا les gâteaux، يديروا les plats et tout كدا، c'est des artistes. C'est des artistes، oui. شايف شغل يساتيسفي le client et tout، c'est Ça c'est vrai، ça c'est vrai. C'est quelque chose كي تاكل et tout كدايا، من بعد يجي لك يسقسيك في resto ولا je sais pas كدا، يقول لك est-ce que عجباتك et tout كدايا، تقول له ايه، شغل pour lui c'est C'est quelque chose. Et ça donne plus, شغل tu vas donner plus, tu vas faire des recherches et des recettes, c'est le même truc, c'est جوعتني على بالك. كاش منها. قطعت لي. زعما ما ركيتش les fraises راهم دايرين حاله برا. اوه، بدا يطيح، بدا يطيح. وشنو؟ Mais bon معليش. ايه، هذيك يقول لك activé وكل جو. وكل. معليش. Voilà، normal. ما هكذا يجوز، ما هكذا décoration. يعاود يولي normal. وانتوما يا ناس الخير، voilà le plat تاعنا ولا le gâteau تاعنا ولا le dessert تاعنا اللي هو le croustillant aux fruits واللي هو la fraise. كملنا معاكم يا ناس الخير le dessert تاعنا مع خويا جوبا توغي. ميرسي. او عبدو شويحه، ما خليوكش تروح بيديك فارغين. الراعي تاعنا الرسمي اللي هو l'hypermarché ارديس ما يخليكش تروح، يعطي لك 3 cadeaux معايا ارديس، يعطي لك 3 cadeaux اللي هو un blender cuiseur، يعني طيب en 15 minutes les soupes كيما تحب، وتقدر تانيك ترحي به سيميو. وزاد لك un four اللي هو ستارلايت للدار، المدام تفرح بك. و un chariot نتاع les produits détergents اجل لمواد التنظيف. وانتوما يا ناس الخير يعطيكم الصحة اللي بقيتوا معنا، ان شاء الله ما طولناش عليكم. جوبا توغي معايا، تبعوه عنده جديد، faut le suivre de très près et tous les artistes algériens. سلام. عائلة دريس عائلة الناس تحب التحواس، القضيان خلاص والتلفزيون اللي في صالون كتر فيه تكسر الراس. مراد الاب اذا نوض الطوموبيل لازم تكون خرجه utile. في ارديز حجه وفرجه، الدراري يزهاو وتماك يلقاو كل حاجة. Grâce à la carte fidélité في ارديز تشري بلا ما تشوف ال prix، كي يلحق la caisse ديما يلقى روحو لاباس، الفاتورة jamais تخلع والبونوس ديما يطلع. هكذا التلفزيون ولا جديد والفرحه في الدار كيما نهار العيد. La carte fidélité تعطيكم بزاف les facilités، ديروها ديما في جيبكم، حاجة ما تولي غالية عليكم. ارديس للجميع. قوة التنظيف لسائل الأواني آل ما فيهاش شك، تسمح لي بالحصول على لمعان مثالي ممزوج برائحة مثيرة. سائل الأواني آل يحمي يدي بفضل فيتامين E. يدي اللي في كل الأوقات لازم يحتفظوا بجمالهم. سائل الأواني آل يهنيك ويحافظ على يديك. آل اللي يهمنا هو انتوما. تعرف بالقدرة على الفعل، بالاستطاعة على التجاوز. هي توجد بتعدد في الطبيعة كالأسطورة الضائعة، محددة لتميز حليبنا والتي نسميها بالقوة الحليب. لرامي حليبي قوتي. والآن رامياب القوة بالشوكولا.